تربت یونیورسٹی ءِ ماڑی ءِ کوٹیاں ہور ءَ ریتکگ، لہتے کلاس روم آپ ءَ پر بوتگ۔ یونیورسٹی ءِ بلڈنگ 3 سال ءَ پیسر جوڑ کنگ بوتگ، بلے بازیں جاہ ءَ بلڈنگ ترک اتگ۔ دلگوش کن ات رپورٹ ءَ۔ تربت یونیورسٹی ءِ بلڈنگ ءَ انگت 4 سال سرجم نہ انت کہ جوڑ کنگ بوتہ، بلے بژن ءِ گپ انت کہ یونیورسٹی ءِ بلڈنگ ءِ مضبوطی ءُ ٹھیکیدار ءُ انجینئرانی کارپد ہورا پدر کتاں۔ کلاس رومانی دیوار ءُ چھت کریکاں، انوگیں ہوراں بازیں کلاس روم آپا پر بوتگاں۔ ہورانی وہدا نودربرانی وانگ زوال بوتگ ءُ استاد ہم پریشانی ءِ آماچ بوتگاں۔ نودربراں گوشت کہ ہورانی وہدا ہاسٹل ءُ کلاس روماں انچو ریتکگ کہ سما بیت آزمان ءِ چیرا ءُ پچیں پٹے ءِ سرا ما نشتگاں۔ نودربرانی گوشگ انت کہ ہور ءِ وہدا ما ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں کہ کلاس روم ءِ چھت مئے سرا مہ کپیت۔ چاگردی راہشون ءُ نودربرانی گوشگ انت کہ بائدیں سرکار وانگ ءُ زانگ ءَ ابید یونیورسٹی ءِ ہاسٹل، کلاس روم ءُ اے دگہ جاہانی سرا دلگوشی بہ دنت کہ چون جوڑ کنگ بوتگاں ءُ یونیورسٹی ءِ بلڈنگ ءِ جوڑ کنوکیں ٹھیکیدار ءُ انجینئرانی سرا انکوائری کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ وش نیوز، تربت۔